السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ اسلام آباد دے وچ کل ہک افسوسناک واقعہ پیش آئے۔ ایں افسوسناک واقعے دے وچ 31 نمازی شہید تھئے، 169 نمازی زخمی تھئے۔ ترلائی دا علاقہ ہے اسلام آباد دے مضافات دے وچ، چک شہزاد توں اڳوں نال ڳنڈھیل علاقہ ہے۔ اے سامݨے جیڑھا ہݨ پارک روڈ آندا پئے، ٹریفک ویندی پئی ہے، جیویں اے ترلائی والے پاسے جو روڈ ویندا پئے پارک روڈ۔ اتھوں تقریباً 1.75، 3 کلومیٹر دا ہوسی، زیادہ توں زیادہ 3 کلومیٹر۔ اتھاں ایں پارک روڈ دے سڄے ہتھ دے اتے ترلائی ناں دی قدیمی تاریخی بستی ہے، علاقہ ہے۔ اتھاں امام بارگاہ ہئی، اوں امام بارگاہ دے اتے کل 1:30 وڄے دے قریب، لڳ بھڳ 1 وڄ کے 38 منٹ تے آہدن، نماز دا ویلا ہا۔ امام صاحب ݙوجھی رکعت پڑھیندے پئے ہن تے ہک دہشت گرد داخل تھئے امام بارگاہ وچ۔ اوں سب توں پہلے گیٹ تے موجود جیڑھا گارڈ ہا، اوکوں گولی دا نشانہ بݨایا، اوکوں گولی ماری ہے اور اوندے بعد او امام بارگاہ دے اندر بھڄ کے داخل تھئے اور عین نمازیاں دے اندر ونڄ کے اوں اپݨے آپ کوں بلاسٹ کیتے، اپݨے آپ کوں اݙا ݙتے۔ او تاں بدبخت جہنم واصل تھئے۔ کئی نمازی موقع دے اتے شہید تھئے، کجھ لوگ زخمی تھئے، انہیں کوں مختلف ہسپتالاں دے وچ شفٹ کیتا ڳئے۔ قریبی ہاسپٹل جیڑھے ہن، HBS آ یا FGH، federal general hospital, ول پولی کلینک، ایندے نال نال پمز، CDA hospital, انہاں تمام ہاسپٹل دے وچ کل ایمرجنسی نافذ کر ݙتی ڳئی ہے۔ اوں دہشت گرد دے بارے وچ پتہ اے لڳا ہا کہ پشاور نال تعلق ہا، نوشہرہ پشاور نال، تے اوندے عارضی پتہ پشاور دا ہا، تے نوشہرہ دے وچ اوندے والدین تے اوندے بھیݨ بھرا شرا راہندے پئے ہن۔ اتھاں وی ول سیکورٹی فورسز نے ریڈ کیتے، کجھ لوگیں کوں گرفتار کیتا ڳئے۔ اوں حملہ آور دا شناختی کارڈ وی حملے دی جاہ توں مل ڳیا ہا، جیندی وجہ توں پتہ چلے کہ او افغانستان آندا ویندا رہیے۔ اوں افغانستان ونڄ کے 4، 5 مہینے ٹریننگ وی کیتی ہے۔ او ٹریننگ توں بعد جیڑھا ہے او اتھاں آئے۔ اوں کجھ ݙینہہ پہلے پچھلے جمعے وی اوں ونڄ کے ریکی کیتی ہے۔ او جاہ تے کوئی ٹارگٹ ظاہر ہے انہاں کوں ݙتا ویندے، پچھوں ہینڈلر ہوندن، کلھے بندے دا کم نہیں ہوندا، اے پورا نیٹ ورک ہوندے اور منظم نیٹ ورک ہوندے۔ اوندے بارے چ سیکورٹی فورسز کم کریندے پئن، پتہ لڳ وی ویسی۔ ہتھے آسن دہشت گرد جنہاں نے معصوم شہریاں کوں نشانہ بݨائے۔ داعش، اسلامک اسٹیٹ، ISPP، یعنی اسلامک اسٹیٹ پاکستان پراونس ناں دی تنظیم نے ایں خودکش حملے دی ذمہ داری قبول کیتی۔ اے آکھیا جو اے حملہ جیڑھا ہے سیف اللہ غازی ناں دے بندے نے کیتے۔ بہرحال اوں بندے دا جیڑھا شناختی کارڈ ملے، اوندا ناں یاسر ہا تے او اتھاؤں پشاور محلہ قاضیاں دا پتہ درج ہا اوندے شناختی کارڈ تے، پتے رہندا یا جو نہ رہندا۔ تے اوکوں ہݨ اوندے بھرا کوں آکھیا ویندا پئے تے اوندے ٻئے رشتہ دار ہن، انہیں کوں گرفتار کیتا ڳئے۔ تے مزید لوگیں دے گرد وی گھیرا تنگ کیتا ڳئے۔ انہیں دی گرفتاری واسطے وی انہیں جیڑھے ہینڈلرز ہن، جیڑھے انہیں کوں ہینڈل کریندے پئے ہن اور اتھاں استعمال کیتے جنہاں کوں، انہاں واسطے سیکورٹی ادارے رات ݙینہہ کم کریندے پئن۔ بہرحال، اے ہک افسوسناک واقعہ ہا، جیندا نتیجہ اے تھئے کہ ملک بھر دے وچ فیسٹیوٹی دا ہک ماحول ہا، کلچر ہا، بسنت منائی ویندی پئی ہئی لاہور دے وچ۔ سرکاری سطح تے پنجاب حکومت نے بسنت دا اہتمام کیتا ہویا ہا، بسنت دی فل تیاری ہئی، میڈیا چینلز تے پتنگاں اݙدے پئے ہن، لوگاں نے لاہور دے وچ چھتاں بک کرایاں ہویاں ہن، سرکاری طور تے وی چھتاں بک ہن، بندوبست ہا۔ عوامی سطح تے وی ہک فیسٹیوٹی دا ماحول ہا۔ ول جوں ہی اے واقعہ تھئے تاں لوگ غصے وچ ڳئن، پینک وچ ڳئن۔ لوگاں نے اے وی آکھے کہ اے جیڑھے بسنت وغیرہ ہے، نہیں ہووݨی چاہیدی۔ بہرحال، پنجاب حکومت نے، وزیر اعلیٰ پنجاب نے سرکاری سطح تے جیڑھیاں بسنت دیاں تقریبات ہن، انہاں کوں منسوخ کر ݙتے۔ ایویں ہی سندھ حکومت وی کلچرل نائٹ منیندی پئی، انہاں دا وی ایونٹ ہا کراچی دے وچ۔ انہاں نے وی پہلے، شرجیل میمن دا بیان پہلے آ ڳیا کہ انہاں نے سب توں پہلے منسوخ کیتے، میوزیکل نائٹ منسوخ تھئی ہے، ٻئی فیسٹیوٹی منسوخ تھی ڳئی۔ ظاہر ہے، چھوٹا نقصان نہ ہا، وݙا نقصان ہا۔ پاکستان دے دارالحکومت دے وچ ہک ایسا واقعہ پیش آیا، او وی اوں موقع دے اتے جیڑھے ویلے ملک بھر دے وچ فیسٹیوٹی وی ہے تے پاکستان دے وچ معزز مہمان وی موجود۔ ازبکستان دے صدر موجود ہن اسلام آباد دے وچ جیڑھے واقعہ ہے۔ اتھوں ہک ݙینہہ پہلے تاجکستان دے صدر جیڑھے ہن، او اتھوں تھی کے ڳئے ہن۔ انہاں دے وفد دے کجھ لوگ وی اتھے موجود ہن۔ اینجھے موقع دے اتے ایں طرح دی جیڑھی ایکٹیویٹی ہے، اوندا مقصد سدھا سدھا پاکستان کوں، پاکستان دے مفادات کوں، پاکستان دے وچ جیڑھا استحکام آندا پیا، اوکوں سبوتاژ کرݨا ہے، اوکوں نقصان پڄاوݨا ہے۔ دہشت گرد یقیناً کامیاب تھئن اپݨے انہاں عزائم دے وچ، جیڑھے انہاں نے اپݨے مذموم عزائم، ڈیزائن سوچا ہویا ہا۔ پاکستان دے سیکورٹی ادارے ظاہر ہے ݙینہہ رات کم کریندے پئن، سیکورٹی آہدے پئن، اتھاں موجود وی ہے، اوندے باوجود ایں طرح دا واقعہ پیش آیا۔ ہݨ لوگ کوسچن کریندے پئن کہ اسلام آباد دے وچ اتھاں شہریاں the data we کٹھا کیتا ویندا پیا ہا کہ کون رہندا پئے، کیا انہاں دے کاروبار کیا ہے، بزنس کیا ہے، نوکری کیا ہے، کریندے کیا ہن۔ ایں ڈیٹے دے نال نال ایم ٹیگ لازمی قرار ݙے ݙتا ڳیا کہ اسلام آباد دے وچ ایم ٹیگ دے بغیر، مطلب، کوئی ایسی گݙی داخل نہ تھی سڳسی جیندا کوئی آڳا پیچھا یا کوئی ڈیٹا یا ریکارڈ موجود نہ ہوسی۔ ایم ٹیگ دا مطلب وی ایہو ہے کہ اگر تساں ایم ٹیگ لوا گھندے ہو اپݨی گݙی دے اتے، تاں ول تہاݙا ڈیٹا جیڑھا ہے، او لڳا ویندے ادارے دے کولوں۔ اے سامݨے کیمرے تہاکوں نظر آندے پئے ہوسن، انہاں کیمرے دے ذریعے اتھارٹیز تہاکوں مانیٹر کریندن۔ تہاݙے گݙیاں دے نمبر اور اوں نمبر دے پچھوں ول جیڑھی ڈیٹیل معلومات ہے، او انہاں دے کولوں موجود ہوندی ہے کہ گݙی دا مالک کون ہے، کتھوں آندا پئے تے کتھاں ویندا پیا ہوسی، ایندا پچھوں کم کار کیا ہے، کوئی نوکری پیشہ ہے، بزنس کریندے یا جو بھی۔ اوندے باوجود ایں طرح دا واقعہ پیش آوݨ، اوندے تے لوگ سوال کریندے پئن۔ سرکار اوندا جواب وی ݙیندی پئی ہے۔ اے نہیں کہ ملک دے وچ ہک دہشت گردی دی لہر ہمیشہ رہ ڳئی ہے پاکستان دے وچ۔ بدقسمتی نال اے سلسلہ شروع تھئے 70، 80s توں گھن کے ہݨ تک۔ اساں تاں ایکوں ایویں ہی ݙیکھ چکے ہیں کہ پاکستان دے وچ دہشت گردی ودھ ویندی ہے، گھٹ ویندی ہے، ودھ ویندی ہے، گھٹ ویندی ہے۔ دہشت گردی دے پچھوں، ایں طرح دے واقعات دے پچھوں جیڑھی سب توں وݙی وجہ ہے، جیندے اتے ادارے کوں وی توجہ ݙیوݨ دی ضرورت ہے تے عوام کوں وی توجہ ݙیوݨ دی ضرورت ہے، او انتہا پسندی جیڑھی ہے، او ساݙا ہک عمومی نصاب جیڑھا ہے، اداریاں دا نصاب ہے یا ساݙے معاشرتی نصاب ہے، اوندا نتیجہ وی ہے کہ اساں اپݨیاں لوکل ریت روایتاں ہن جیڑھیاں، انہیں کوں تج کے، انہیں کوں ختم کر کے تے ول ہک ایہو جہیں ڈیزائن دا شکار تھیندے ہیں، ہک ایہو جہیں تنظیماں دے ہتھ لڳ ویندے ہیں، جنہاں دے مقاصد کجھ ہوندن، جنہاں دے پچھوں ہک ڈیزائن ہوندے، اوں ڈیزائن دے تحت او ہک مائنڈ سیٹ ترتیب ݙیندن، اوں مائنڈ سیٹ تے کم کریندن، اوں مائنڈ سیٹ they بارے وچ باقاعدہ نصاب بݨیندن، اوں نصاب دے حوالے نال لوگ سوسائٹی دے وچوں چݨدن، ول انہیں دا برین واشنگ کریندن، ول انہیں کوں تیار کریندن، ول تیار کر کے اپݨے مقاصد کیتے استعمال کریندن۔ تے انہیں کوں تاں ظاہر ہے لالچ ݙیندن جنت دا، حوریں دا، کیڑھی کیڑھی شے دا، لیکن معاشرے دا نقصان تھیندے۔ معاشرے کوں وی اکھ کن کھولݨ دی ضرورت ہے۔ بہرحال، راجدھانی دے وچ چنڳی خبر کائنی، افسوسناک خبر ہے جیڑھی میں تہاݙے نال سانجھی کیتی ہے۔ اللہ جیڑھے لوگ شہید تھئن انہاں دے لواحقین کوں صبر ݙیوے، اداریاں کوں، عوام کوں، ساکوں، سب کوں سوچݨ دی توفیق ݙیوے کہ اساں اے جیڑھا دہشت گردی دا جن ہے، دہشت گردی دا عفریت ہے، ایندے تے کیویں قابو پیسوں۔ اساں جیڑھا سارا معاشرے کوں خراب کرݨ the mind seat ہے، اوکوں شکست ݙیوݨ وچ سارے بطور عوام اساݙا اپݨا کردار کیا ہوسی، ایندے اتے ساکوں سوچݨ دی لوڑ ہے، ایندے اتے ساکوں الاوݨ دی لوڑ ہے۔ رب سوہݨے دے حوالے۔